آداب ناظرین، یہ ڈی ڈی کوکلستان دیش اور دنیا کی بج وہ خبریں اچھس بہ تہس خدمت مز حاضر وادی مز جائے جائے خاندرن ہند چکچاو جاری لوگ کران خاندرن ہز تیاری یس لونڈس نر دان اچن اندر سران خاندر مختلف خاندرن مز آئی ون کی کنسٹ ہور یم سی مہارازن ہندس دلس وس چھری کی دکلوئی زن ٹپلت ہور ونان تو مہارازس لش بنان ناظرین تہ پاو چت زی مارن چی یوان ون ڈیکس چی ٹک تہ نستی چھے چونے ژکس زونے زامز چھ تو مہاراز چی یوان ون ڈیک چی کرون تہ نستی چی کھن یم پت کن چی ژے سارے بن ٹریفک والیو کر وادی مز تمام ڈرائیور پریشان جائے جائے چی چالان کران و یمس آس زان پہچان تمس چی یل تراوان ناظرین تہ پاو چتس زی کی ہیوی ڈرائیور چی ٹریفک والین سرمہ لاگان تو گاڑ ہیتھ چھ زنگو مز چلان ٹریفک والیو کر وادی مز بائکہ ول تہ تنگ زہ ہتھ روپیہ نوان ہنگ تو منگ جے کے بائکہ چھ باسان کھونکھار تو پی بی بائکہ چھ باسان تصرف دار وادی ہندین تمام تحصیلین تو بلاکن پہ بنیا رشوت اول رشوت کھن والین غلطن بیول آدھار کارڈ بنانس نش تراوان نیا زی گوڈ دے ہتھ روپیہ چائے وادی مز تر آئی وائی سکیم تحت تمام امیرن مکان تو غریب آئی تھانو بیلس کت ناظرین تہ پاو چتس زی آئی وائی مکان یتھے چی یوان امبیر چی روپیہ بوسا دیوان تو کاک سندس نیچس خطر نیوان آئی وائی مکان مز آئی جائے جائے کرن رائے مکان طور تمس آئی یم دس چائے یس غریبس نو وقتس پہ روپیہ دہ بنیا سرود بی کران آئے تو وائے ایم جی نریگا سکیم تحت آئی وادی ہندین تمام گامن مز کھن کیر کینچو لوکو کھن کیرو بدل کھوڑ تو بل کڑت کوراک اڑم ڈوڑ ات پہ وون جناب نریندر مودی دھوک باوان زی کیر سکیم اس ام باپت زی جائے جائے بن تریش مگر کشیر مز آئے کھونکھار واق پیش سرپنچو کر پن چند پھل تو کڑت نیک بل پی ایم اے وائی ایس یعنی پردھان منتری این گٹ یوجنا سکیم تحت روز وادی ہندین تمام بالائی علاقن تو کوکلستانی علاقن مز پاورو کت گس قیامت تام جاری پاورو بدل پز کریں لالٹین ہز تیاری پتہ رود بجلی فیسک جنڈ سرشن دستگیری چنڈ تفصیلوں مطابق ون این گٹ ایسوسیشن کشمیر ترجمان زی پاور فیس قشرین خطر صدقہ جاریہ مثال پاورس آسان بدحال ریتس آسان مونو بیت تو بل واتان نو شیت شیت پیڑی باغ سپز رات دون ہمسائے نشن درمیان فراک سوٹس پہ اخ خونخار جڑپ اکوہن ساس روپیس فراک سوٹ بیک دوبس ام کھت اصل چھ میں پلاسٹک بوٹ تفصیلوں مطابق رود گم تو بم سلن سلسل دون گھنٹن جاری جے کے ایس ایس بی کے اکہ اطلاع مطابق وادی مز تمام ایگزام بے ایک پھر پوسٹ پون لڑکن کوڑک پر پر خون تمام لڑکہ کرک بیکار کرنشن دیوان کار بار سیما حیدر ہندوستان ین پت ہندوستان چ انجو پاکستان کن روان دوران سفر روز انجو ناس کران گنجو باسیت و سلامت پٹ وز پاکستان تو تک لوگن کن بیرن پان وادی مز آز کل جائے جائے خاندر کرنے یوان کین لوگ چ دہیج لچھن مز دیوان تو کین چ ہیوان ناظرین سماجس مز پز غریب کور مالس پہ نظر تھاون تاکہ غریب کور تسن آباد تو ناظرین نصحت ووت سپر 20 خبرن ہند بلٹن ان دیو میں اجازت السلام علیکم سبسکرائب ناؤ اینڈ پریس دا بیل آئیکن نیور مس این اپڈیٹ